چد ءَ ساری ما پریس کلب ءِ خدمتدارانی گرامی شکریہ ادا کناں، آئی مارا وھد دات۔ مرچی اے پریس کانفرنس ءِ مقصد وتی ضلع گوادر ءِ غیرت مندیں عوام ءَ را لہتے ایشوزانی سرا بریف کنگ ءَ بھی و معلومات بھی دئیگی ایں و لہتے حقائقاں قوم ءِ دیما پیش کنگی ایں۔ 8 فروری ءَ ضلع گوادر ءِ مہلوک ءَ انقلاب آرت، تبدیلی آرت اور انشاءاللہ 5 سال ءِ واسطہ کہ ضلع گوادر ءِ عوام ءَ مارا منتخب کتا، حق دو تحریک منتخب کتا۔ انشاءاللہ حق ضلع گوادر ءِ عوام انشاءاللہ وتی فیصلہ ءَ وقت ثابت کاں کہ غلط بیتا یا صحیح بیتا۔ ما ہر وقت جدوجہد کتا وتی قوم ءِ عزت ءِ غیرت ءِ واسطہ، وتی بنیادی حقوقانی واسطہ ہر وہدا جدوجہد کتا و انشاءاللہ انی کہ قوم ءَ مارا موقع داتا۔ پارلیمنٹ ءِ تہا بھی جدوجہد کنیں و پارلیمنٹ ءَ چہ ڈن بھی جدوجہد کنیں۔ ما یک وضاحتے کہ چیزے روچیں چلگائیں باڑ ءِ متعلق۔ گوستگیں سالاں کہ باڑ ءِ فیصلہ بیتگا و باڑ ءِ کار بھی شروع بیتگا، باڑ جنگ ہم بیتگا و کوان ءِ تصاویر انگت تک شائع ہوں کنگ بیگایاں۔ ہما ٹیما بھی ما سیاسی جماعتاں گوادر ءِ عوام ءَ مزاحمت کو، جہد کو، کوشش کو اور آ فیصلہ واپس زیرگ بیت۔ امن و امان ءِ حوالہ ءَ گوادر ءَ یک میٹنگے بیت، آئی توکا ما وت شریک بیتگاں و بار بار اے تصویر ءَ شائع کنگ بیگائیں کہ آئی تہا فیصلہ بیتا کہ ما گوادر ءَ باڑ ءَ جنیں یا باڑ ءِ فیصلہ کتا۔ ما باقاعدہ وضاحت ءِ گوما اے گپ ءَ جنیں کہ آ میٹنگ ءِ تہا باڑ ءِ متعلق ہچ فیصلہ نہ بیتا اور ہچ گپ بھی نہ بیتا، ہچ تذکرہ نہ بیتا۔ بطور ذمہ دار گوادر ءِ ما ذمہ دار آں و آ اجلاس ءِ تہا باڑ ءِ متعلق ہچ فیصلہ، ہچ ڈسکشن، ہچ گپ باڑ ءِ متعلق نہ بیتا۔ گوادر سیف سٹی ءِ متعلق گپ بیتا و گوادر سیف سٹی ءِ متعلق مئے موقف و سرکاری نمائندگان بھی جست کنگ بیگا، مئے موقف اش بیتا کہ چیک پوسٹانی بجایا کہ جدید سسٹم ءِ گوادر سیف سٹی ءِ تہا کہ کیمرہ وغیرہ نی ترتیب ءَ دنیا مرچی ترقی کنگا ایں، اے فرسودہ نظام کہ چیکنگ ءِ گیں، چیک پوسٹانی ایں، روڈانی سرا دارگ ءِ گیں، اے نی فرسودہ بیتا، اے نظام ختم بیتا۔ شما ہما جدیدیں کیمرہ ءِ نظام ءَ بیارے تاکہ مردم خوار مہ باں، ذلیل مہ باں۔ اے مئے موقف بیتا، ما اجلاس ءِ تہا ما پیش کتا کہ وتی ہما جدیدیں سسٹم بیارے کہ چیک پوسٹانی تہا گاڑی کہ دارگ باں، چیکنگ کنگ باں، مردم دارگ باں، چیکنگ کنگ باں۔ و پورے گوادر ءَ سیف سٹی ءِ حساب ءَ کیمرہ بجنے، ترا معلوم بی نقل و حرکت مردمانی، مشکوکیں مردمانی معلوم بی۔ ایشی ءِ علاوہ دگہ اودا چوشیں گپ نہ بیتا۔ بدقسمتی سے کہ چیزے روچے وشیں ڈور ءِ نیما لہتیں کٹ جنگ بی، کدائی کنگ بی۔ و حق دو تحریک ءِ مئے کارکنان فوری طور پر رد عمل پیش داراں۔ جیونی زیرو پوائنٹ ءَ رواں، مئے حق دو تحریک ءِ ذمہ داران احتجاج کناں۔ مئے سیاسی جماعتانی تہا، ضلع گوادر ءِ سیاسی جماعتانی تہا واحدیں تحریک حق دو تحریک ایں کہ آئی ءَ کدائی ءِ خلاف جیونی زیرو پوائنٹ بلاک کتا، واٹس ایپ ءَ گپ نہ جتا، فوری طور ءَ جیونی زیرو پوائنٹ بلاک کتا و فوری طور پر آئین طرفا چہ رد عمل اتکا، گپ بیتا، مذاکرات بیتا اور انشاءاللہ مئے وشیں ڈور ءِ آبادی کرا کہ کدائی ایں، ما زی وت بھی وتی ذمہ دارانی ہمراہی ءَ آ جاگہ ءَ وزٹ کتا۔ و انشاءاللہ مئے ذمہ داراناں اے گوشگ بیتا، بشیر ہوت صاحب موجود ایں، ایشی موجودگی ءَ ذمہ داراں مرچی یا باندا باقاعدہ سرکار وت رو اے سجیں کدائیاں بلڈوزر کن، دوبارہ ختم کن۔ سوال اش ایں کہ ہمے جاگہ کہ ہمے واجہانی لہتے جاگہ ہمے زمیندارانی واجہ میر صاحب ءِ مئے زمین ءَ روگا ایں، اشی فارم ہاؤس ءِ پشت ءَ کہ کڈ جتگ ءَ کڈ۔ سوال اش انت کہ آ جاگہ کہ کڈ جنگ بئیگ ءَ انت تو مزاحمت بکن، تو زمیندار ئے، زمیندار متحرک کماتی ہمراہ انت۔ ما واضح کناں کہ ما انشاءاللہ ما مخالفت پیسرا بھی کتا انگا کنیں۔ اگاں یک باڑے یکے ءَ نیت و ارادہ ہست مستقبل ءَ، انشاءاللہ ما ایشی اوپن مخالفت کتا و آئندہ مخالفت کنیں۔ ما پیسرا بھی مخالفت کتا، انگا بھی مخالفت کنیں۔ و ما ہچ صورت ءَ سیکورٹی ءِ نام ءَ گوادر شہر ءَ باڑ ءِ توکا اجازت نہ دیں کہ آ باڑا بہ بی یا توکا جالیانی توکا بہ بی۔ جب تک عوامی نمائندہاں گوں ما مشاورت نہ بی، عوامی نمائندہ اعتماد ءَ زیرگ نہ باں، عوامی نمائندہ گوں ما نند و نیاد نہ بی، ما ہچ صورت ءَ گوادر ءَ فیصلہ کنگ ءَ ہچ کس ءَ نہ نیلیں۔ ما بھی محفوظ بیگ لوٹیں، سیکورٹی ءَ ما بھی تعاون کنگ ءَ تیار ایں کہ گوادر سیف بہ بی، محفوظ بہ بی۔ ادے قوم، ادے ہر آبادی والا مردم، پورے پاکستان ءِ مردم کہ گوادر ءَ کاراں، آیانی حفاظت بھی مئے ذمہ داری ایں۔ ما گوشیں محفوظ بہ باں، ادے مزدور، ادے ہر فرد محفوظ بہ باں۔ بلے ایشی طریقہ چی بی؟ عوامی نمائندہ گوں آیانا اعتماد ءَ زیرگ بہ بی۔ بلے ہمے کہ انی کہ کڈ کہ جنگ بیتگاں، اے زمین ءِ مالک حمل کلمتی صاحب ایں، کتونی ءِ تہا۔ بھئی تو بیا، تئی مالک تو ئے، تو بیا۔ ما ڈی سی ءَ را بھی گوشتا کہ ادا مردم متاثر آں، ادا زمیندار متاثر آں، پس چارینگ ءَ متاثر آں، ڈگار ءَ متاثر آں، کشت و کار ءَ متاثر آں، فوری طور پر اے کار دارگ بہ بی۔ و کار انشاءاللہ وشیں ڈورے کہ آبادی متاثر آئی کار مئے سنگتاں داشتا بی، آئی کار برائی پدا کڈ برائی محکمانی افسران تک انچیں بیاریں کہ آ ورگ و چگرگ ءَ منا چکا فائدہ دیاں، چکا کمیشن منا دیاں، چکا منا ہستیں رشوت دیاں، چکا منا مراعات دیاں، چکا منا سیٹلمنٹ ءَ زمین ءَ فائدہ دیاں۔ ما انشاءاللہ قابل ڈپٹی کمشنر ءَ آرتا۔ سی اینڈ ڈبلیو اے ما بھی کوشش کنگا ایں، انچیں قابل ذمہ دار بیاریں او ڈپٹی جی ڈی اے تہا قابل آفیسران بیاریں۔ ما نی 10 روچا ما وزیر اعلیٰ پورے ٹیم ءِ کرا نشتگیں کہ قابل ہمانے کہ کئیت سفارش کن کہ ما کئے مارا بیارے، بلکہ ما صد صد مردم ءِ سفارش آئے گے، ہما بے سفارش ہم ما کوشش کنگے بیاریں کہ قابل مردم۔ گوستگیں چکرا ہمے واسطہ ادا چہ ٹرانسفر کنگ بیتگاں کہ اشاں مارا کمیشن نہ داتا، مئے گوما شراب نہ وارتا، مئے گوما استیں ادا سیر سپاٹا نہ کتا، مئے محفلاں شرکت نہ کتا، مئے شپ رنگینیاں شرکت نہ کتا، ہمے واسطہ ٹرانسفر کتگ انت، ہمے واسطہ پسند نہ بیتگ انت۔ ادا رنگینی والا بیوروکریسی ادا پسند بیتگ گوادر کہ اشانی محفل رنگینی توکا شرکت بکناں۔ انشاءاللہ ما ضلع گوادر ءِ قابلیں باصلاحیتیں آفیسر کاریں۔ و اشانی ہمراہی ءَ گوادر ءِ ترقی، گوادر ءِ خوشحالی، گوادر ءِ بہتری واسطہ انشاءاللہ انی ما گوادر کیڈٹ کالج، انی کہ منی یک تصویرے شائع کنگا ہے نا، اے قوم پرست کہ مولانا گوادر کوئٹہ ءَ نشتہ، اودا سیکورٹی ءِ و پلانی ءِ فینسنگ ءِ اجازت دئیگیں۔ ما گوادر کیڈٹ کالج ءِ منظوری ءَ نشتہ بیتگیں کہ گوادر کیڈٹ کالج گوادر ءَ بہ بی۔ ما بیتگیں پسنی فش ہاربر بحال بہ بی، ایشی واسطہ وزیر اعلیٰ سرفراز گوما نشتہ بیتگیں کہ پسنی فش ہاربر بحال کنگی ہیں۔ ما نشتہ بیتگیں اورماڑہ ءَ مارا جیٹی اے بنائینگی ہیں، مارا جیونی ءَ جیٹی اے بنائینگی ہیں۔ ما عمان فنڈ کہ کرپشن بیتا، عمان فنڈ سر گپ جنگا بیتگیں کہ ضلع گوادر ءِ پورا تعلیمی ادارہ چتو مارا ماڈل بہتر بنائینگی ہیں۔ ما اسپتال ءِ سرا نشتہ بیتگیں کہ چتو مارا ادا اسپتال ءِ نظام بہتر کنگی آں۔ ما نشتہ بیتگیں گوادر ءَ میڈیکل کالج ءَ بدے، میری ادا گوادر ءَ تو میرین سائنس کالج گوادر ءَ بدے۔ ما اے میٹنگ ءَ کنگا بیتگیں۔ ما دگہ ادا فینسنگ و پلانی پلانی کنگا نہ بیتگیں۔ ما گوادر ءَ میڈیکل کالج بدے، گوادر ءَ میرین سائنس کالج بدے، گوادر ءَ کیڈٹ کالج بدے، برو وزیر حکومتاں جست بکنے کہ مولانا یا مولانا نمائندہ ظہور بلیدی ءَ جست کنے، ارے یک یک مردم ءِ دوستی ءَ آئی ءَ جست بکنے کہ آ اجلاس ءِ تہا ما کجام کجام گوادر ءِ ایشوزانی سرا ما گپ جتا۔ انشاءاللہ ما ضلع گوادر ءِ عوام ءَ گوں ہمے اپیل کناں، نوجواناں گوں، سیاسی جماعتاں گوں انشاءاللہ۔